سلام زخبركم تخطاتلتي سينما سمرة على توزينات بشكلتا حيزلكم قريبا لخو نمكتتالكم بخبري عدم زواريت وانج أزبا مأكل ربع تشعة ميازيا بسالساي مدرخو أبز غزللو نايولك تقادا ماي روبيل محاري ني إسروم تصفاي ناود برهان أخطيلو كأدا ماي كوينو تعويتم بز مسرة تخيدوم أبزلو سلس مدرخات زواريت وانج أزبا مأكل روبيل حبت مريم بعصر تحدث ساعتنا 4 دقيقة 10 شمون تكاليتن كأدا ماي كويني مرحلوم يسياس وهيبن هيبروم برهان دما بحمسان شدوشتن كومون بحمسان شمون تكاليتا ديحروم كال أين سالساين ترتحيزوم يقتلوهم أوهلو لانت بماليات عواتي كأدا ماي مدرخ هيبروم برهانه بعصر شمونتن تطبيق قدامي كويني مرحلهم روبيل محارن اخلو اتش من دما بعصر شمونتن تشعتن نطبي كالاين سالساين درجه حيزوم يسعبوهم اب هاجر تشاينا كابز كيدو حدا كابز عبي وردرات اهجر اسيا زخنه زور هينان ربع تشعت ميازيا بسالساي مدرخو ابز غصللو هينوك من برهان عباي جوجل سعيرو سالساي ترتحيزوم ابزان قست مدرخ ناي زور الدرز نبرد سالسيت مدرخ تقادمتي 310 كيلومتر زرحقتا وردر مكايدوم نزا مدرخ اقديموم اتقيعم زخدو يوكريناوي ابال سولوشن تي كريلو صارينيكون رومانياوي ابالي نيانغ ستار كريستيان رايليانون وردرام بحموشت ساعة 14 دقيقة 10 كاليتن بمزام قدامين كلاين كوينوم حنصاز رقيصوم عباي جوجل ب40 شوعات كاليتات دحيرا امزم حنصاز ابز بصحتلو ابال استانا اكس دي اس هينوك من برهان عباي جوجل بتامراتاو قلطافه سعيرو سالساي ترتا بمحاز ابوديوم ديبوم بز مسرت نزور هاينان عود سالساي مدرخ يوكريناوي كريلو صارينكو ابزا مدرخ بزخصبو ساعات مالت بعصرت حدا ساعات حريقين شمون تخاليتن مرينت نيزور الدر تركيبهم بنت بي ايطالياوي ماتيو مالوسيلي ب20 شعات نطبق قدامي كويني مرحلهم هينوك من لبرهان بعصر شدوش تنطبي 10 حدا درجه ديبو مبل 10 ترتا حيزلهم زور هاينان حموس 10 ميازيا برابعي مدرخو ابز غزللو تقادمتي 209 كيلومتر زرح غدور الدر كشفن يوم شوعات يرتراوين تقادمتي اب تحموس 10 ميازيا جميرون 4 معالتات اب تركي نمبل شوعي جزي زكاد زور مرسين كساتوفيوم ازوم اب زور درساتو في يرتراوين تقادمتي ابال ترينغانو بوليغون تيم متكل ايوب ابالات اسطنبول بيوكشير بيتروس منغس ايفن يمان ناتنايل برهانن كمون ابالات جرمناويت كلب بايك اير داويت يمان ميليكاس ماكلن يويل هابت ابنيوم ابز حلو في دشت ورد زور مرسين تورد تعويتهم لزنبرو تقادمت مسن عزب ابلتشن 10 تحموشتن يوكريناوي ألكسندر بوليدوف ابلتشن 10 شدوشتن تركاوي نازيم بيكريكم ابلتشن 10 شوعتن بيلاروساوي ستانسلاو بازيكوم ابلتشن 10 شمونتن روسياوي ادواردو فيرغانوف ابلتشن 10 شعتن هولنداوي بيتر كونينغ زحلف عمد دما بولنداوي مارتين بورزينيك نزور مرسين تعويتهم لزنبرو تقادمتيوم ابزور الدر حدش ابال بايك ايد ايرتراوي ميلكاس ماكله نثلما غزي ابناي مدرخات وردر بمالي حداس كلب كوادريوم ميلكاس زاغد بمالي حداس كلبو بايك ايد اب كلتنني حدا معالت وردرات تساتفلهم حموشت ميازيا اب انترناشونال الانيا كرايتريوم تساتفو شوعي درجه حزن كله بشدشت ميازيا اب جراند بريكس سيدرا انشنسي تساتفو دمام مبل 53 ترتا محازو ايرسعن ميلكاس اب زوردر انصارتوم اب الجيريا قند موادرتو زنبرو ابالات الجيرياويت غانتا مادار داغماي كفاتات مادار نبزور الدرن كم يوسف روغوغي عز الدين لقب عبد الله ميموني ايوب سهري زامسلو ابزور الجيريا نزد مقوات قادمتي حيزا نبزور الدر قريب الله ملكاس ماكل كامنا يزو ماكل وردرات وصاي ابز عمت محبر قدم مشكله تعلم سي اي نتبي ابز تحزلهم 10 تحمشت وردرات كساتفن كله 76 تنايو سي اي نتبي ما اكيب زلو حدا كامنا يمصاي تسفق قدم مشكله تاع ايرترايوم مركز خبركم تخطاتلتنا كابز قصيلنا ورق ولدو بريطانياوان تقادمت بشكلتا ابكي عديو بزبل ارستي استرالوه مدب كابز قصيلنا كنقرب لكم هنا من كتتالكم كتقصلوا بخبري يعدم بريطانياوان تقادمتي اكوتشن 10 تاخذ نقدم بشكلتا عالم بحيتهم كابز نبرو تقادمتيوم اتناي موداتا سومي بريطانياو تقادماي اب نايجيسي وردرات زقالس زلو ابال انيوس جيران توماسيوم يخون بر جيران توماس دحر مزام ناي زعمته وردر كاب كورشا بشكلتا كورد مخان دحر محبارو ورق
ولد بريطانياوያን ኣብ ቅድም ብሽክለታ ናብ መዛዘሚ ምዕራፉ ኣምሪሕሎም ኣብዚ ሓለፈ ክልተ ዕቁዳት ብሪጣንያውያን ተቃደምቲ ኣብ ዝኣተውዎ ናይ ግራንድ ቱር ናይ ኦሎምፒክን ካልኦትን ውድድራትን ኣድማዕትን ዕዉታትን ክኾኑ ኢና ተዓዚብናዮም ይኹን እምበር ከምዚ ኣቀዲሙ ዝተገልጸ ጌራን ቶማስ ድሕሪ ምዛም ናይ ዝዓመተ ውድድር ካብ ኮረሻ ብሽክለታ ዝወርዶ ምስቲ ኣቀዲሙ ካብ ኮረሻ ብሽክለታ ዝወረደ ማርክ ካቨንዲሽ ተሓዊሱ መጻኢ ክሪስ ፍሩም ድማ ኣብዚ ተነጸረሉ ዘሎ ግዜ እቲ ሓደ እዋን ቅድም ብሽክለታ ዓለም ቢሒትዎ ዝነበረ ቅድም ብሽክለታ ብሪጣንያ ዘብቅዓሉ ግዜ ኣኺሉሎም ጌራን ቶማስ ንዝበዝሐ ግዚኡ ኣብ ሓገዝ ክሪስ ፍሩም ድሕሪ ምሕላፍዩ ኣብ 2018 ድሕሪ ምውጻእ ፍሩም ካብታ ጋንታ ንቱር ዲ ፍራንስ ክዕወተሉ ዝበቕዐ ተቐዳማይ ኮይኑ ኣብ ግዚኡ ድማ ንቱር ዲ ፍራንስ ተዓወተ ናይ ፈለማ ዌልሳዊ ዝብል ክብሪ ረኺቡ ጌራን ቶማስ ኣብ ፔሎቶን እውን ሓደ ካብቶም ፍቱዋት ተቐዳደምቲ ምንባሩ ይዕለለሉ እዚ ተቐዳማይ ኣብ 2012 ከምኡውን ኣብ 2008 ኣብ ውድድራት ኦሎምፒክ ወርቂ መዳልያ ዓቲሩ ምንባር እውን ዝዝከር እዩ ጌራን ቶማስ ዋላ እኳ ኣብ ናይ ብሽክለታ ሞዩ ሓንሳብ ጥራይ ናይ ግራንድ ቱር ዓወት ከመዝግብ እንተኽኣለ ዝነበረ ቆጻልነት ዝነበረ ቁመናን ሰብኣውነትን ግን ኣብ ዓባይ ብሪጣንያ ሓደ ካብቶም ልዑል ክብሪ ዝወሃቦም ተቐዳደምቲ ብሽክለታ ሓደ እዩ ጌራን ቶማስ ኣብ 2023 ኣብ ጂሮ ዲ ኢታልያ ካልኣይ ዝሓለፈ ዓመት ድማ ሳልሳይ ተርታ ሒዙ ንስክላ ካብ ተደራረበ ዓወታት ግራንድ ቱር ኣምሊጡ ኪንዮ ውልቃዊ ዓወታቱ ድማ ክለብ ኢኒዮስ ብስካይ ኣብ ትጽዋዓሉ ዝነበረት ግዜ ብዝገበሩ ኣበርክቶ እታ ጋንታ ከምዚ ሎሚ ካብ ዓወታት ከይረሓቐትን ከላ ጎብለል ቅድም ብሽክለታ ዓለም ንኽትከውን እጃሞም ካብ ዘበርከቱ ተቐዳደምቲ ምስቶም ኣብ ቅድሚት ዝስራዕ እዩ ብዘይካዚ ክሪስ ፍሩም ን4 ዓመታት ዘውዲ ዙር ፈረንሳይ ኣብ ዝደፍኣሉ እውን ገደ ናይዚ ዘይትሰዓት ተቐዳማይ ከም ወትሩ ዕዘዝ ተራ ተጻዊቱ ጌራን ቶማስ ካብ ኮረሻ ብሽክለታ ክወርድ ዝሓበረ ኣዋርሕ ድሕርቲ ማርክ ካቨንዲሽ ካብ ኮረሻ ብሽክለታ ምውራዱ ወግዓዊ ምግባር እዩ ማርክ ካቨንዲሽ ዓለምና ካብ ዝረኣየቶም ናሽኳ ተቐዳደምቲ ኣብ ቅድሚት ዝስራዕ ተቐዳማይ እዩ ካቨንዲሽ ናይ ነዊሕ ግዜ ሕልሙ ዝነበረ ማለት ብኤዲ መርክስ ተታሒዙ ዝነበረ ዝበዝሐ ናይ መድረኽ ዓወታት ዙር ፈረንሳ ካቨንዲሽ 35 ናይ መድረኽ ዓወታት ናብ ናይ ውልቁ ድሕሪ ምስግጋር እዩ ካብትን ክልተ ዕቁዳት ዝተወዳደረሉ ዓውዲ ብሽክለታ ክእለ መሪጹ ናይቲ ብማንክስ ሚሳይል ዝብል ቅጽል ስም ጽዋዕ ካቨንዲሽ ተጎናጸፎም ዓወታት ድማ ብገዛእ ርእሶም ዝዛረቡ እዮም 35 ናይ መድረኽ ዓወታት ቱር ዲ ፍራንስ ሻምፒዮን ዓለም 2011 ዓወት ሚላን ሳንሬ ናይ መድረኽ ዓወታት ኣብ ሰለስቲኦም ናይ ግራንድ ቱር ውድድራትን ገለ ካብቶም ብማርክ ካቨንዲሽ ተበጽሑ ዓወታት እዮም ካቨንዲሽ ኣብ ፕራይም ግዚኡ መትሓዚ ተረኽቦ ንምዋድርቱ ዝድምስስ ዝነበረ ተቐዳማይ እዩ ካቨንዲሽ ዋላ እኳ ኣብ ዳሕረወት ግዚኡ እውን እቲ ናይ ቅድም ቅልጣፉ ኣብ ቦቱ ኣይምበር በዝደለቦ ውሉል ተመክሮ ግን ኣብ ግዜ ቅጽበታዊ ውድድር ንዝግበር ዝነበረ ዕግርግር ኣንቢቡ መስለኹ ቦታ መሪጹ ናይ ፖድየም ዓወት ዘይፍለዮ ዝነበረ ተቐዳማይ እዩ ማርክ ካቨንዲሽን ጌራን ቶማስን ኣብ መላእ ናይ ብሽክለታ ሞይኦም ጥቡቕ ምሕዝነት ከም ዝነበሮም ይንገር ኣብ 2023 ማርክ ካቨንዲሽ ናይ መወዳእታ ናይ መድረኽ ዓወቱ ናይ ጂሮ ዲ ኢታልያ ንኸመዝግብ ኣብ ናይ መወዳእታ መድረኽ ናይቲ ውድድር ንቐንዲ ዓርኩ ተማዊቱ ይዓዊትዎም ዝነበረ ምሕውነት ድማ ምርኣያት ስምረት ኣብ መንጎ ብሪጣንያውያን ተቐዳደምቲ እናተባህለ ተዘሚሩሉ ጌራን ቶማስን ማርክ ካቨንዲሽን እቲ ሓደ ድሮ ካብ ብሽክለታ ምውራዱ ወግዓዊ ክገብር እንከሎ እቲ ካልኣይ ድማ ድሕሪ ምዛም ናይ ዝዓመት ካብቲ ዓውዲ ክእለ ምዃኑ ገሊጹሉ ኣብ ዘለወሉ እዋን እቲ እንኮስ ተርፍ ስሙይን ዕዉትን ተቐዳማይ ክሪስ ፍሩም እዩ መጻኢ ክሪስ ፍሩም ዛጊድ ካብ ዝተነጸሩ ጉዳያት ብሪጣንያውያን ተቐዳደምቲ ይገብሮም እቲ ንዙር ፈረንሳ 4 ግዜ ዝተዓወተሉ ክሪስ ፍሩም ዋላ እኳ ጌና ምዃኑ ይሕበር እንተሃለወ ዘርእዮ ዘሎ ቁመና ግን ኪንዮ ዝዓመት ዘቐጽሎ ይመስልን ክሪስ ፍሩም ሓደ ካብቶም ናይ ኩሉ ግዜ ዝበለጹ ብሪጣንያውያን ተቐዳደምቲ እዩ ኣብ ወርቃዊ ግዚኡ ንቱር ዲ ፍራንስ 4 ግዜ ንቮልታ ስጳኛ 2 ግዜ ንጂሮ ዲ ኢታልያ ድማ ሓንሳብ ተዓዊቱሎም እዚ ወርቃዊ ጉዕዞኡ ግን ብሰንክቲ ኣብ 2019 ክሳብ ሎሚ ናብ ቁመኑ ንኸይምለስ ዘየኽእሎ ሓደጋ ኣጋጢምዎም ክበጽሖም ትጽቢት ተገይሩሎም ዝነበረ ቅድሚ ሕጂ ተበጺሖም ዘይፈልጡ ዓወታት ብሽክለታ ካብ ምዝጋብ ድማ ተሰናኺሉ እቲ ሓደ እዋን ዓብላሊ ዝነበረ ተቐዳማይ ናብቲ ናይ ቅድም ቁመኑ ክምለስ ኣይከኣለን ካብዚ ብተወሳኺ ደረጃኡ ወሪዱ ናብ እስራኤል ፕሪምየር ቴክ ዝተባህለት ናይ ፕሮቲም ጋንታ ወሪዱ ክጻወት ተራእዩ ፍሩም ዋላ እኳ ቅድሚ ሕጂ ብብሪጣንያውያን ተቐዳደምቲ ተበጺሑ ዘይፈልጥ ዓወታት እንተመዝገበ ኣብ ልቢ ብሪጣንያውያን ደገፍቲ ግን ክኣቱ ይከኣለን ምናልባት ካብ ኮረሻ ብሽክለታ ምስ ወረደ ታሪኹ ይደምቕ ይኸውን ዝብሉ ወገናት እውን ኣይተሳእኑን ጌራን ቶማስ ድሕሪ ምዛም ናይዚ ዓመት ካብ ኮረሻ ብሽክለታ ክወርድ ምዃኑ ድሕሪ ምሕባሩ ንቅድም ብሽክለታ ዓባይ ብሪጣንያ ዓብ ጽፊዒት እዩ እቲ ሓደ እዋን ብቲም ስካይ ኣብ ትጽዋዕሉ ዝነበረት ግዜ ዓብላሊት ጋንታ ዝነበረት ኢኒዮስ ኣብዚ ግዜ ናብቲ ናይ ቅድም ክብራ ንኽትምለስ ኣይከኣለትን ተስፋ የሕዲራ ናብ ዓባይ ጋንታ ዘደየበቶ መንእስያት ተቐዳደምታ እውን ትጽቢታ ክምልሱላ ኣይከኣሉን ከም በዓል ጌራን ቶማስ ድማ ዕድመ ረኪብዎም ካብቲ ዓውዲ ዝእለይሉ ሰዓት ኣኺልሎም እቲ ኣብታ ጋንታ ክደምቕ ተስፋ ተነቢሩሉ ዝነበረ ቶማስ
توماس بيتكوكون دحانايتهم غانتا قيرو انت صفاتاتا اقيموهم بزي كازي نقدم بشكلتا بريطانيا ودقزس عب غداي ودقت تيم انيوز بتوسخي بريطانيا نوزر فرنسا كما حالفا فقار زنبرن مدبرات تلفزيون ون ناي ممحلاف مثلا نتمنطلا يركبا اي تي في درونه وردر ممحلاف كتقوارص انكلا تا اونكون ناي بريطانيا مدبر تلفزيون نوزر فرنسا تما حالف زلا ايرو سبورتون لوما عمت موداتا غزي ندوردر كتحلفويا كابز بتوسخي غانتا عباي بريطانيا اب اولمبيك باريس نتقدم حجي تغونا صفوز نبرت ميداليات اولمبيك حنسابو كاتخون كتعوتلو يكالتن حدا اوان ابز عودي عبداليز نبرت بريطانيا زحلف عمت اب باريس اب استخير وردرات اولمبيك موادرتهم تبليصهم እዚ ድማ እቲ ካልእ ንወድቀት ወርቃዊ ወለዶ ብሪጣንያውያን ተቃዳምቲ ምልክት ዝሃበዩ ወርቃዊ ወለዶ ተቃዳምቲ ብሽክለታ ዓባይ ብሪጣንያ ናብ ምብቅዑ እኳ እንተኾነ ንሱ ዝገደፉ ሓድጊ ግን ወትሩ ተዘኪሩ ክነብር እዩ ዓወታት ጌራን ቶማስ ማርክ ካቨንዲሽን ክሪስ ፍሩምን ኣብ ዓባይ ብሪጣንያ ንዝያዳ ለውጢ ድፍኢት ካብ ዝፈጠሩ እዩ ካብ መላእቲ ሃገር መንእስያት ተቃዳምቲ ብሽክለታ ናብ ኮረሻ ብሽክለታ ክስቀሉ ክጓዩ ተራእዮም أقدموا أب كم بعال كافنديش جيران توماسن كريس فرومن زنبرة تسعنوا تدمان أب إنقدعوم تسكيموم داغماي نقدم مشكلة بريطانيا زتن سولو اتجزي كاب حجيو زجمر باركز خبركم تخطاتلتنا نلوم تحسطونا أبزي نزازم بمكتتالكم دما أزينا نمسجن سلام